بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما زانت، یہ سال 9 ہجری ایں، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریفیں زندگی، مبارکیں سیرت صلی اللہ علیہ وآلہ وسلم۔ یہ سالا بازیں احداث، وقائع بیتہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زندگیا۔ لہتے سریعی راہ داتہ جہاد واسطہ، بعثی راہ داتہ تبلیغ دعوت واسطہ، لہتے راہ داتہ ہما ملک مسلمان بیتگاں، ایمان بیتگاں، قبول کتہ اسلام۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم راہ داتہ آیان واسطہ، آیان زکاتا، صدقاتا بکشن، بیارن مدینہ یا۔ و یہ انگو ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ آیات قرآنی آئی سرا نازل بی، بازیں احکام شرعی نازل بیتہ ہمے سالا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سرا۔ فی احداث سال نوہا بے انداز بازیں احداث ہستیں، لیکن ما اختصار گوما رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سیرت گوشگائیں۔ چہ یہ سالا یک مزنیں جہادی غزوہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت جرند دراتک۔ یہ غزوہ قائد عام رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ غزوہ۔ یہ آخری غزوہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وت جرند دراتک، قائد بیتہ، مسلمانان قائد بیتہ۔ یہ جہاد آخری غزوہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زندگی جرندی وت دراتک۔ فدراتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم امر کو مسلمان، گوشتی استعداد کنے، جاہز ببے، یک مزنیں غزوہ، دیریں غزوہ، گرانیں غزوہ، شما درو استعداد بکنے۔ و سبب یہ غزوہ اللہ سبحانہ و تعالی امر کتہ پیغمبر جہاد بکن، امر کتہ پیغمبر اسلام شنگ بکن۔ دراہیں ملکاں ہنچو ہر بئیے وت جزیرت عرب مسلمان بہ، مکہ مسلمان بہ، رندا برو ہما نزدیکتر ہمے ملکاں باید ہاں تبلیغا، دینا، رسالتا برسینی دراہیں امتا۔ فہمے سبب اللہ سبحانہ و تعالی قرآن گوشی، یا ایھا الذین آمنوا قاتلوا الذین یلونکم من الکفار۔ ہما کافر چہ شمئے ملکا نزدیک آیان جہاد بکنے، آیان تبلیغ بکنے، آیان دعوت بکنے، چہ اسلام قبول بکنے یا احکام اسلام قبول بکنے۔ گوشی اللہ، ولیجدوا فیکم غلظة واعلموا ان اللہ مع المتقین۔ ہنچو بزانے اسلام ملک یک ملک قوییں، یک ملک ارکان کاملیں، حکومتی برابریں، پیغمبر بے شک حقیں، صادقیں۔ فدراتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ گوا گوشتی تیاری بکنے، لیکن یہ ہنچین جہادی، ہنچین غزوہ گو غزوہ بنی الاصفر روم گومایہ، یہ روم مسترین حکومتی آ زمانہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتا۔ اشان عدد و عدت و سلاح و مملکت بے انداز مزنیں۔ فرندہاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم گیشتر ہمے ہبرا سبب بی مزنیں در بیتیں۔ ہمے تاجر شام مردم کائیں مدینہ یا تجارت کنن۔ ہبر حال آرت رسول اللہ کرا مدینہ یا بادشاہ، روم بادشاہ ہرقل یک مزنیں جیش جمع کنگیں، بے انداز جمعی کنگیں، لوٹی بیتیں مدینہ سرا حملہ بکن، مدینہ سرا ہجوم بکن۔ فہمی یک مزنیں سبب بی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صحابی گوشت استعداد بکنے۔ توار جتن دراہیں ہمیں مسلمان، کشکر، مکہ، مدینہ، ہر قبیلہ مسلمان بیتن نفری راہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیائے شریک بے یہ جہادا، شریک بے یہ غزوہ یا۔ فدرو مردم کوشش کو ہر قبیلہ نزدیک مردم آتکن، وت اندازہ و قدرتا جیش جمع کو آتکن مدینہ رسینت ودارا۔ مکہ مردم آتکن، دراہیں مسلمان کشکر مردم آتکن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتی انچو مردم جمعیں، قدرت نے مسلماناں یہ درستاں، یعنی ہر جا پورا بکنہ، سلاح پورا بکنہ، سواری پورا بکنہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعوت کو، تبلیغ کو، دراہیں صحابہ گوشتی ہر کس انفاق بکن، ہر کس صدقہ بدا، ہر کس وت مالا جہاد ہم بکن فی سبیل اللہ۔ یعنی ہر کس کوشش بکن، ہر چیزی ہست، مالی چیزی، یعنی گیشیں بیارے، بلیے غزوہ کامل ہرجی پورا بی۔ صحابہ رضوان اللہ علیہم تنافس کو بے انداز صحابیاں۔ یک مزنی مثلی، عظیمی مثلی آتک اسلام توکا شان تنافسا۔ عمر بن الخطاب گوشی، من یہ وقت رسول اللہ مارا توار جا، گوشتی انفاق بکنے۔ من یہ وقت الحمدللہ من بازیں مال پولی ہستہ، مشتون لوگا دراہیں وت مال پول نیم جاگہ کو۔ نیم ما زورتن و نیم پدا من درو آرتن رسول اللہ کرا۔ من وت دلا گوا مرچی من ابوبکر صدیقا گیش بوں۔ چہ ابوبکر صدیقا یہ نیکیں کارا من گیش بوں، یہ رندا من دیمتر روں۔ وت گوشی من وت مال جمع کتن، نیمو کتن، نیمو ایر کو لوگا، نیمو آرتن رسول اللہ دیما ایر کتن۔ گوشتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جوست کو، یا عمر، ما ابقیت لأہلک، چنچو ایر کو تو وت لوگا؟ گوشتی، یا رسول اللہ، مثلها، ہمینچو انداز ما آرت، ہمینچو انداز ما ایر کو۔ رند پدان رسول اللہ صلی اللہ علیہ وسلم نشتگیں، ہداری ابوبکر صدیق پیداگیں۔ مال بلاہیں میچی بستہ آرتہ ایر کتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیما۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا ابا بکر، ما ابقیت لأہلک؟ قال، ابقیت لهم اللہ ورسولہ۔ ابو بکر، تو چی ایر کو وت چوکان واسطہ، وت لوگ واسطہ؟ گوشتی، یا رسول اللہ، من ہچی ایر نکتہ، من ہمی ایر کتہ اللہ سبحانہ و تعالی توفیق و رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا۔ دگہ من ہچی ایر نکتہ لوگا۔ ایمان یقینی ہستہ اللہ سبحانہ و تعالی چیزے بدا نام ہدا، اللہ سبحانہ و تعالی آئی دو برابر گیشتر ہم داتن، تعویض کن دنیا و آخرتا۔ وانچو صحابہ آتکن، یک یکی آتکن، ہر کس وت مالا مزنیں صحابیاں تضحیہ کو۔ عبدالرحمن بن عوف آتک، 2000 درہم گیشی آرت رسول اللہ دیما ایر کو۔ محمد بن مسلمہ الانصاری آتک، ہمینچو بے انداز مالی آرت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیما ایر کو۔ طلحہ بن عبید اللہ آرت مالی ایر کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیما آتک۔ رند آتک عثمان رضی اللہ عنہ۔ عثمان غنی آتک، 1000 دینار سہریں گونتی آرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیمی ایر کتا، 1000 دینار سہریں۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم دستی مان کتا سہران توکا چست کتا، گوشی، ما ضر عثمان ما فعل بعد اليوم۔ عثمان ہچ ضرر نگندی دینی، ہچ ضرر نگندی، ایمانی ضرر نگندی۔ رند چویں دیگ فی سبیل اللہ، چویں ایمان صدقۃ برہان، دیگ اللہ راہا فی سبیل اللہ دیگ، صدقہ دیگ اللہ بے شک علامت ایمان، علامت دین۔ رند ہنچو پدا 300 ہشتر عثمان بن عفان دا، ہر چیزی ہم ہشتر جرند و ہر چی ہشتر بار ہستہ، چی 300 ہشتری آتکگہ چہ تجارت وت بارا۔ گوشت، یا رسول اللہ، یہ 300 ہشتر وت بارا فی سبیل اللہ، یہ غزوہ توکا۔ فتجہیز، یہ جیش نام تی غزوہ تبوک، نام ہم کتا جیش العسرہ، یعنی تنگیں جیش، تنگیں غزوہ، ہمے سببا تنگیں مردم بے انداز باز آتکرت، آتک مدینہ لوٹن جہادا۔ 30,000 نفر جمع بی مدینہ یا۔ و ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ وقت ہن گرماگ وقتا و بے انداز گرمہ۔ و یہ وقت پدا سال قحطی سال ہور نبیتگہ۔ یہ بازیں چیز ہستہ، یہ درو جماعتن، یہ اسباب جماعت جیش العسرہ کو۔ و ہن گوشنتی غزوۃ الفاضحہ، چی اللہ سبحانہ و تعالی یہ جنگا، یہ جہادا منافق چہ مؤمن گیشینگ بیتہ۔ منافقان کوشش کو وتارا چیر دیاں، منافقان کوشش کو پٹاپاں، منافقان کوشش کو وتارا ظاہر مکناں۔ پدا کوشش کو ہنچیں مثل عذر بیارا، ہنچیں سبب بیارا، ما نیاتکیں یا رسول اللہ، یہ سببا، یہ سببا، بے فائدہ ایں سببا، ہر کس زان یہ سبب چویں سببے نہ، معقولیں سببے نہ، عقلی قبول بکا۔ فہنچو یہ غزوہ فاضحی بی، منافقی فضیح کتا، ظاہر کتا چہ مؤمنا۔ مؤمنا کوشش کو وت ہر چیزے استطاعت بیتا، وت مال آرت، وت اپس آرت، وت جرند آرت، و ہنچیں بازیں جمع بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شروع کو بہر کو، ہمیں مالی بہر کتا مجاہدان سرا خرج، و ہمیں سواری بہر کتا مجاہدان سرا سوار ببا، باز سر اتک شہ صحابہ، نہ آیاں ہرج سر اتک، نہ آیاں سواری بی۔ آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشت، یا رسول اللہ، مارا نہ سواری ہے رسے، نہ مارا ہرج رسے، ما چے بکنے یا رسول اللہ؟ فگوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشت، لا اجد ما احملکم علیہ۔ کامل چیزی ہست من بہر کو، کامل سواری ہست من بہر کو، کامل سلاح ہست من بہر کو، ہچ چیز نیستیں گیشتر من شمارا بدیوں۔ تولوا واعینهم تفیض من الدمع۔ درو شتہ واپس وت لوگا ہنچو گریوان، ناراحتاں، درد۔ ما یہ جہاد پشت کپیں، یہ غزوہ پشت کپیں، گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہی جہاد پشت کپیں۔ تولوا واعینهم تفیض من الدمع۔ لہتے بیمار آتک، گوشت، یا رسول اللہ، ما بیماریں، بس لوٹیں در کپیں۔ لہتے لنگ آتک، گوشت، ما رسول اللہ لنگیں، لوٹیں در کپیں۔ فاللہ سبحانہ و تعالی گوا بیماران واسطہ مشکل نہ، حرج نہ، لنگان واسطہ حرج نہ، کوران واسطہ حرج نہ، جہاد مرواں۔ نہ، آیان انشاءاللہ آیان اجر رسی، ثواب رسی۔ یہ صحابہ اشان نرسے، نشتن لوگا اشان نام بکا، ہمیں گریواس، گریت ہمیں سببا، گریت نہ ما مال کم بی، میں دنیا کم بی، لیکن ہمیں گریت ہمیں مارا چہ جہاد ء پش کپتیں، گوں رسول اللہ ہمراہی ء پش کپتیں، گوں مستریں جہادے، مستریں کافرے، مستریں دشمنے اسلام ء دیریں جاگاہے ما چہ اشیا محروم بیتیں، ہمے سببا گریتیں۔ لیکن منافق ہنچو خوشحال بیتیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آت گوشتی، یعنی مئے عذر چشے، مئے سبب چشے، گوشتی بروے، اجازہ ای داتا، گوشتی بروے، ہر بہ شما ہمراہ بے، شما ہم فائدہ نیست جہاد توکا۔ لیکن لہتے منافق تقریباً 13، چہ 17، 18 نفر منافق ہمراہ بی یہ جہادا در آتکا، نتونتے وتارا چیر بیتا، لیکن ہمیشہ در آتکا ہمراہ بیتا گو رسول اللہ، اشان چنچو مشاکل پیداش کو ایک وقت وکا، چنچو مردم ترسینت چہ جنگا جہادا، چنچو شک شبہہ تئی ہمے راہا گوشت، چنچو کند و کلاگ گپت ہمے صالحین یکے مردم ہمے جہادا شتگاں۔ و ہنچو مردم آتکا خیرات دات، صدقات آرت۔ عثمان بن عفان 1000 دینار آرت، رسول اللہ دیمی ایر کو، منافقان گوا گوشت بچار، اشی سمعہ لوٹی، ریا لوٹی، اللہ واسطے نداتگا۔ لہتے آت غریب مسکین ہمینچو انداز، 1 کیلو، 2 کیلو نائے آرت، رسینت نص صاع، یعنی انداز 2 کیلو، کیلو نیم آرت، رسینت رسول اللہ کرا، ہمینچو قدر قدرت ہستے۔ پدا یہ منافقان گوشتے، اللہ چی لوٹے، 1 کیلو نائے شما کارے چین بلاہیں مزنیں جہادا۔ فاللہ سبحانہ و تعالی گوشتی، یہ منافق ہر بہ یکے باز بدا گوشنتین، اللہ واسطے نداتا، کم بداتی، گوشی اللہ چہ اشیا ہچ محتاج نہ۔ فیہ منافقان کاریں، نہ نیکیں کار کنن، نہ مردمان کرن نیکیں کار کنن، ہما نیکیں کار کنن، طنز کنن۔ فہنچو یہ بلاہیں استعداد بی، بلاہیں جیش استعداد بی، لوٹاں در کپاں، رواں جہادا۔ یکے چہ ہمے گریواسکاں لوگا نشت، گریت، یا اللہ، من چہ بیچیا من جہادا پش کپتوں، یا اللہ، من یہ اجر من دستا شو، یا اللہ، یہ ہمراہی رسول اللہ من دستا شو، من ہچی نیست دگہ من انفاقی بکنوں، یا اللہ، من وتی ہرچی من سرا یکی اذیت کتا، یا منا زائی داتا، یا منا بہتانی کتا، یا منا ہر چیزی بیتا، یا اللہ، من یہ بخشتگا، یہ من جہاد فی سبیل اللہ تبارک و تعالی۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم وحیا سوج دا گوشتی، لقد تقبل اللہ منک صدقتک، اللہ تی صدقہ قبول کو، فلانی تو یہ چین دوچگین چین دعائی لوٹے اللہ واسطہ، تی جہاد، تی صدقہ اللہ سبحانہ و تعالی قبول کو۔ ہمیں صدقہ ترا امکان نیست، لیکن تو یہ چیز صدقہ کو، نیکیں کاراں اللہ سبحانہ و تعالی دوست داری۔ فہنچو یہ دراتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جیش حرکہ بی، شتن دراتک ہمیں راہا، یہ راہ دیریں راہے، انداز یک ماہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دراتک یہ راہا چا آتک نزدیک بی تبوک، تبوکا نزدیک بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، شما روے ودن تبوکا، ہر کس پیسرا رسیت یک آپے چشمہ ہستیں، کموکیں آپے، یہ آپا استعمال مکنے۔ و ہر بہ چہ من کایوں رسوں، یہ آپا استعمال مکنے۔ و ہمے راہا بے شک بازیں ہم وقائع، یہ سیئیں روچا بازیں وقائع، بازیں احداث بی رسول اللہ۔ ہمے راہا مان ترتہ ثمود، قوم ثمود، ثمود یک قومے بیتہ، اللہ سبحانہ و تعالی صاعقہ آیان سرا نازل کتہ۔ یہ بلاہیں قوم اللہ سبحانہ و تعالی نبی صالح علیہ الصلوۃ والسلام شان واسطہ راہ داتگ، یک ہشتری علامہ اعجازے داتگ تنتی، لیکن اشی ایمان نیارت، کفر کو نہ پیغمبر صالحہ، ہشترے کشت، ہمیں اعجاز اللہ راہ داتگ۔ فاللہ سبحانہ و تعالی یہ صاعقہ نازل کو ایشان سرا، ایشان درو تباہ بیتا، درو مرتا، یہ صاعقہ سببا کفر آیانا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم شفاعت کرسیت ہمدا نزدیک ہم لہتے آپ زو وت مشکان کو، لہتے آپ زو نگن مچی آرت تریت کو۔ رند صحب بی رسول اللہ گندی ثمود قوم گوشتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر آپ شما زورتے ریچتے و ہر شما آرت مچی تریت کتے نگن واسطہ ہشتران بدئے۔ و رند وت چادر وت عمامہ سری کو گوشتی کوشش کنے زید در کپے، یہ ملک اللہ سبحانہ و تعالی وت عذاب وت سزائی نازل کتا ایشان سرا۔ ہر ملکی چوے مان بیتے گوشی یا مان بے، یعنی بگرے و یا کوشش کنے موعظہ عظہ بکنے، بزانے چنچو ہلاک بیتا اللہ سبحانہ و تعالی ایشان ہلاک کتا۔ ہم زری کفرا، زری بے ایمانیا، لا تدخلوا الا، ہچ مان مبے الا باکین و متباکین۔ مان مبے الا ہما وہدی شما متاثر بے، چہ موعظہ بی بی شمئے دل توکا، یہ چوی احداثا مشاہداں گندگے۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم زیزتی وت ہشتری گوازینت، چہ دراتکا شوتا ہمے راہا پدا بے آپا بے انداز تنگ بیتا، آپ نیستا، آپ کم بیتا، آپ گونہ کم بیتا، راہ دراجا، ہور نبیتگا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم لہتے مردمان گوشت، یا رسول اللہ، ما چطور بکنیں؟ فابو بکر گوشت، یا رسول اللہ، اللہ سبحانہ و تعالی تی دعایا قبول واپس نکن۔ دعا بلوٹ، اللہ سبحانہ و تعالی مارا ہوری دا۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا لوٹ استسقاء، چہ اللہ لوٹ آپ ہوری، گوش ہنچے ہوری آت بے انداز ہور، دراہیں مردمان آپ وا سیر کو، وت دراہیں چیزی ہم پر کو، گوشی رندا جیش حرکہ کو، ہنچو جیش گوست، دیتی دیما ہچ زمین ہشکیں، ہم پیسرا زمین ہشکیں، بس ہمدا معسکر بیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہمیں جاگہ صحابہ تگا، ہمیں جاگہ سبحانہ و تعالی آزمان ہور ریتک، ہمیں جاگہ آزمان ہور ریتک۔ مسلمان ایمان بے انداز قبول، یعنی طمأنین بیتا، نفس انشراح بیتا۔ چہ ہمیں منافقان یکے گونا گوشتی، شما ہچ مغرور مبے، یک ہور راہ گوزی بیتا، رسول اللہ دعا لوٹتا، رندا دعای قبول کو۔ پدا ہمیں راہ روگایاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نزدیک بہن تبوکا، گوشی ہر کس نزدیک نزدیک ببے، وت ولاکاں بدارے، یک بلاہیں گواتے پیداگے، یک مزنیں طوفانی عاصفہ بی پیداگے۔ فدراہیں مردمان نزدیک نزدیک بیتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قول حکم احکام سنت گوشگا درستا مطابق بیتا۔ یکے چہ ہمیں مسلمانان نزانو مثل گوم دراتک لوٹی روت، ہمیں وقت عاصفہ آتک، ہمیں عاصفہ یا چست کو دگ ملک برتی یری کو۔ یہ یک ہم واقعی عظیمی مسلمانان صحابیان دی چمان وقت ہمیں موقع۔ پدا شتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیان نزدیک بی تبوکا، ماہی کاملیں بیتگا، خوراکی چیزی، ہر چیزی گون بیتگ، وشک ہلاس ببا۔ رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو، یا رسول اللہ، من وت ہشتران بکشیں، چہ ہشتران ورے، من بل میں ورگ کم میں۔ فگوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رسول اللہ گو پروانی ہشتران کشے بکشے ورگ واسطہ۔ رندا عمر بن خطاب گوشی، یا رسول اللہ، تو بگو بلی مردم وت ورگان کاراں، دعا بلوٹ برکہ، بلی مئے دعا ورگ برکہ بی، مئے ہشترا ما سوار بیں، پدا مئے دیم راہ سک دیریں، واپس روگ سک دیریں، نہ ما وت ہشترا، مئے حاجت گیشتریں ہشترانی۔ فگوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یک مزنیں چادری پچ کو، تگردی مزنیں پچ کو، گوشت ہر کس ورگ ہم بیارے ہمدا ایر کنے۔ ورگ آرت درست ہمدا ایر کو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعائی لوٹے، گوشتے ہنچے مردم آرتہ یک دست پری ورگی بیتہ بس۔ لہتے آرتہ دو دست پر دید، ہر کس آرت کت ورگ ہمدا ایر کتہ۔ فرند رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، ہر کس وتی ہیرانا بیارے ورگ چست کنے برے۔ فہر کس وتی ہیران، وتی چیز گون، ہر چیز گون پر کو چہ ورگا بورتنتے وتی جاگاہا۔ ہنچو پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمو وہدی شو تبوک آپا مردم پیسر رسول اللہ رستہ، دو نفر چہ ای آپے وات و نکتہ۔ رند آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپی چارے، گوشت کسی وارتہ آپ؟ گوشت اے دو نفر پاد آت، گوشت یا رسول اللہ ما آپ وارتہ۔ گوشت من شمارا نگوا یا آپا مورے، پیسر من آپا مورے۔ فرند رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے انداز، یعنی ہبری داتہ، یہ باید شما التزام بکنے سنت، التزام بکنے ہبری چیزی ما گوشے یہ سنت قولے۔ فرند رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں آپ کو ما طریقے کو اللہ سبحانہ و تعالی یہ آپ بے انداز باز بی، ہمیں چشمہ کس بے انداز رومبیت۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابیہ گوشی، یہ ہنچین تبوک خشکین جاگاہی بیتہ، بے درہچین، بے دارین جاگاہی بیتہ۔ گوشتی ہر بہ شما یک زمانے زندگ بے، گندے یہ تبوک دراہین باغ بستانے بی۔ یک زمانے گئے یہ تبوک درو باغ بستانے۔ و ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشت، ہنچو بی۔ تبوک آتک رسے رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جیشی گوشت بنندے، ہمیں روم جیش دراتکگن لوٹاں قتال بکناں۔ روم وت و عرب ہم لخم گونیں قبیلہ مزنی، جذام گونیں قبیلہ مزنی، قضاعہ گونیں قبیلہ مزنی، بازیں بلی گونیں قبیلہ مزنی ہمراہ گروما۔ فیشان دی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم چی مزنی جیشی گونیں، چو ہمت گوما آتکگاں، گرماگ وقتا آتکگاں، آتکگاں ہمدا مئے ملک وتار رسینتہ، تبوک وقتا گروما گون بیتہ۔ یہ روم، لیکن عرب، یہ منطقہ درو عرب نشتگ تن، ہمنی بنی قضاعہ۔ فروما دید، روم درو واپس شتہ۔ انگار کو قتال شتہ، ہر کس وت نیمگا شو، گوشت مارا یہ چو، انچو قدرت، انچو طاقت ہست، مارا شان طاقت شتہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نشت ہمدا مشورہ کن صحابیاں، آیا ما شاما بریں، ہمایان ملکا دیمتر بریں یا ہمدا بداریں؟ فہمے مشورہ توکا رندا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ مشورہ کو، فعمر بن الخطاب مشورہ ہمشے، یا رسول اللہ ما ہمدا داریں۔ بیم میچی درو منطقہ زانگ بی اسلام قوت۔ ما ہر ما آیان پشتا برویں، ما آیان ملکا طبیعتا چیزاں نزانیں۔ فما ادا یہ جاگہ بے، ہمے منطقہ ببے و ہمے ملکا دراہیں چہ یہ جاگہ بے، مئے حکومت، مئے سلطان مسلمان باید برسی یہ جاگہ، مئے حکومت دست چیرا ببے، ہمے منطقہ ہمے چی بکنے۔ فرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مشورت امیر المؤمنین عمر بن الخطاب قبول کو، ہمے جاگہ نشت، ہمے عسکر جاگہ نشت۔ تقریباً 20 روچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے جاگہ نشت۔ 20 روچ توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بازی احداثی بی، بازی وقائع بی۔ ہم روچ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے روچا مسلمانان گوما وازی کتا، تبلیغ کتا، نصیحتی کتا، صحابہ جمع بیتگاں، لہتے راہ داتا مہم عسکری، لہتے راہ داتا خالد بن ولید و دومت الجندل، لہتے راہ داتا دگ جاگہ و انتظار کتا یہ منطقہ بادشاہ مستر بیایاں، گو آیاں صلح بکن رسول اللہ، اتفاق بکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فبازیں وقائع احداث بیتا، انشاءاللہ دیم حلقہ یا بیان کنے۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم.